اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. آج ہم کریں گے آدھے حروف کو علی سے چھوڑیں گے، ٹھیک ہے. آدھے بے کو ہم کہتے ہیں بے، آدھے بے کی آواز ہوتی ہے ب، الف کی آواز ہوتی ہے ا، ب ا با، ب ا ب، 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 ت ا تا، ت ا تا، ت ا تا، ٹ ا ٹا، س ا س، س ا ف، ا ف، ف ا ف، ك ا ك، ك ا ك، گ ا گ، ج ا ج، چ ا چ، ہ ا ہ، خ ا خ، س ا س، ش ا ش، ص ا ص، ز ا ز، غ ا غ، ق ا ق، ل ا ل، د ا د، د ا د، ز ا ز، ر ا ر، ر ا ر، ز ا ز، ج ا ج، ط ا ط. اب ہم الف کی تختی کو جو حروف بنا دیں گے، با با، با با، بابا، تلا تالا، گانا گانا، ل کلا کالا، مر مارا، راجا راجا، جاگا جاگا، چارا چارا، باجا باجا، پالا پالا، جاڑا جاڑا، چچا چاچا، کاٹا کاٹا، گا تا گاتا، لا یا لایا، ما ن مانا، سا سا ر سارا، تا را تارا، دا دا دادا، ک ن کانا، ن ن نانا، ل ن لانا، ج ل جالا، ج تا جاتا، ل تا لاتا،